سەن تاقا-تۇقا گەپ قىلالايدۇ دەيدىغۇ سېنى. بۇ مىش-مىش پاراڭ بىلەن ئاپقاچتى گەپنىڭ ئوتتۇرىسىدىكى ئىش بۇ. مانا قۇلاڭدىكى كونا ئەپ كەلسە، قارىغۇچىغا ئۇ قىيس بولىدۇ، قۇلاڭدا. ئۇنىڭدىن كېيىن تۇخۇم ئىچەمسىلەر دېگەندە. مانا مەندىن ئۆگىنىڭلار. مەندە گۇمپا بار، گۇمپا. ئۇنىڭدىن كېيىن 90غىچە يېگەن مومايلا بولسا، بىرگە بىر جىق دەلەيمىز، نېمىشقا؟ بىزمۇ بىكار جىمىدۇق-دە. ئۇنداق بولسا، بۇدا ھەم سىزنىڭ گۇرۇپپىڭىزغا تاللىنالماي قاپتۇق-دە بىز. يا، تاللىغان، زاپاس قويۇپ قويىمىز ئەمدى. بەك جىق ئىكەنسىز. ماي، قورسىقىمدا يوغان دەپ قالما، بۇ بىلىم ماۋۇ. ئىشلەتمەي تۇرۇۋەرگەن شۇ پوققا ئايلىنىپ كېتىدىكەن. مۇشۇ ئادەتتە ئۇسساپ كەلسىڭىز نېمە يەيسىز سىز؟ تالقان بىلەن قۇرۇپ كەتكەن پىرانىك يەيمەن. ئاي، ئۇسساپ ئۇسسۇلۇقنى باسىدۇ. جىگدە. تۇخۇمنىڭ سېرىقى. كەچتە ئادەتتە مۇشۇ قانداق ئۇخلايسىز سىز ئۇخلىغاندا؟ كەچ ئۇخلىغان ۋاقتىمدا پۇتۇمنى بېشىمغا قويۇپ ياتىمەن. بىز گۆش-پۆش يېسىڭىز بۇنداق زىيان قىلىدىغان يەرلىرىڭىز بارمۇ؟ گۆش يېسەم، سۆڭىكىنى تاشلىۋېتىمەن، قاراڭ. سۆڭەكنى تاشلىۋېتىمەن. ئۇنىڭدىن كېيىن يول ماڭسام، يول كەينىمدە قالىدۇ. دۇنيادا نېمە بىلەن ئاشىڭىز يوق سىزنىڭ ئىشىكتە؟ ئۈزەم بىلەن. قانداق دەيسىز؟ ئۈزەم بەك ناچار نېمە ئىكەن، ئويلاپ باقسام. نۇرغۇن مەن دېمەتلىك ئالاقىلىك ئۆلۈپ كېتىپ قالسا، كەينىدىن بېرىپ باقاي دېمىدىم. قانداق بىر كۆنۈپ قالدىڭلارما، قانداق ھاۋاسى ياخشىمىكەن دېيەلمىدىم. مەن ئەسلى شائىر، قاراڭ. راست. بىرمۇ يازماي، مېنىڭ يازغان شېئىرلىرىم ھەر قانداق ئەر-ئايال ئوبرازلارغا چاپلانغان. مېنىڭ ئاشۇ شېئىرلىرىمنىڭ ئىچى قېتىپ كەتكەنلەر تولۇق ئوقۇيدۇ. شېئىردىن ئوقاي، ھە؟ سۇ ئىچكەندە ئۇنتۇما قۇدۇق قازغاننى، تۆمۈرچىلەر ئىشلىتىدۇ يوغان بازغاننى. ئالدىراپ تۇرۇپ كەتمەڭلار يولدىن ئازغاننى، ئانچە-مۇنچە ماختاپ قويۇڭ نىجاتجان بىزدەك يازغاننى دېدى. ئۆزۈم مانا شۇ جىق ئوقۇمىغان، بىرىنچى سىنىپتا ئوقۇۋالىۋەرگەن. بىر قىزىم سەل چالاراق ئوقۇغان، ئۇنى مۇشۇ ئاياللارنى بويايدىغاننى ئۆگىتىپ قويدۇم. گىرىمچىك. ما قىزنى ئاشۇ مېنىڭ قىزىم ياساپ قويدى. قانداق ياسايمەن دادا دېگەن، ئاي، كورتنىڭ قېپىدىكى داۋاڭ شاۋاڭدەك قىلىپ قويدى.